السلام علیکم دوستو، میں محمد عثمان تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان چوہان ڈڈیال۔ دوستو، میں طیب صاحب نی راتی ایک ویڈیو تکی ہے یوٹیوب پر نا، بڑے پیسے شیسے ہتھے چ نپڑے سن ہیں، لوکاں کی دسنے سن پے کہ جناب ماڑی یوٹیوب نی پہلی جڑی پیمنٹ ہے وہ آ گئی ہے۔ تے میں آکھیا کیوں نہ طیب صاحب کول جلیے ذرا کہ انہاں کی مبارکباد دئیے، تے نالے پچھیے انہاں کولوں انہاں نے چینل نے بارے۔ اور جی طیب صاحب، کیا حال ہے؟ سب اللہ پاک نا کرم ہے، تسی سناؤ؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بہوں بہوں مبارکاں ہون جناب۔ خیر مبارک جناب۔ اچھا، تے کیا یوٹیوب تے دس سکنے ہو کہ کتنے پیسے لبھن، کوئی رولا تے نہیں ہونا؟ آئی جانی، سٹرائک آئی جانی ہے اگر تسی باؤ اس طرح۔ ہاں۔ تو بعض اوقات آئی جانی سٹرائک۔ او کوئی اشارہ تے چاہیے ہونا ساڑے کی کہ کتنے ک لبھے نے، کوئی پتہ لگا، اساں وی کوئی ہور محنت کریے، مطلب ساڑے کی وی کچھ لبھے۔ اے لکھ روپے کول کال ہے۔ اچھا۔ اے سمجھی گھنو۔ ہاں، نوے نوٹ۔ ہاں، نوے نوٹ۔ ہاں، نوے، اس طرح آخو نوے نوٹ۔ ہاں۔ تے اے نوے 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 نوٹ۔ نوے نوے نہیں، نوے نوٹ۔ نوے نوٹ جناب انہاں کی لبھے نا۔ تے کتنا عرصہ ہو گیا چینل کی؟ چینل کی ہو گیا، سال ہو گیا۔ سال۔ سال۔ بڑی گل ہے۔ مبارک ہو۔ تے کتنے سبسکرائبر نا؟ 12,000۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اساں گھسیاں کری کری کے جناب کم از کم کوئی 4 مہینے ہو گئے نا، کوئی 250، 300 سبسکرائبر ہویا ہوا ہے۔ ٹھیک ہے۔ اصل رولا پتہ ہے کہ تساں لوگ سبسکرائب کرنا کرنا ہے، ویڈیو تکی کے نا ایاں شوں کر کے اپر کر چھوڑنا، جس طرح آکھے نا۔ سارے تکنے والے سبسکرائبر کرنا شروع کر دیون نا، تے اساں لکھاں وچ سبسکرائبر ہوواں۔ ہاں، اے تک ساڑی ویڈیو نہیں ہے تکنے، سمجھ آئی ہے نا؟ تے انہاں بھائی رولا ہے لوکاں، لوک ویڈیو کوئی نہیں تکنے۔ ایہہ مسئلہ ہے۔ اے بڑا المیہ ہے۔ ہاں۔ اچھا، طیب صاحب کولوں مزید وی کچھ پچھنے آں، اساں باہر آئی گئے آں کہ اندر کوئی محلہ، کوئی روشنی شوشنی صحیح نہیں سی۔ ہاں، میں آکھیا چلو باہر چلے جلیے، کیا ہے؟ اچھا، میں اے بانا ساں کہ اساں کی اتنا عرصہ ہو گیا گھسیاں کرنے آں، ساڑے کی کچھ نہیں لبھا۔ ٹھیک ہے۔ او لبھی جانا، صرف ایک میں جڑی میں نچوڑ کڈھیا نا، صبر، صبر، صبر۔ او صبر تے بہوں کیتا ہوا ہے، گھسیاں وی بہوں کیتیاں نا، سارا کچھ کیتا، پر پتہ نہیں۔ اس دے علاوہ مستقل مزاجی ہونا بہت ضروری ہے۔ مستقل ماشاءاللہ جی، اساں تساں نیاں ویڈیو تکنے آں یوٹیوب پر باقاعدہ طور تے، ٹھیک ہے؟ جیڑی ویڈیو تساں اپلوڈ کرنے ہو، اساں باقاعدہ تکنے آں۔ زیادہ تر تساں نی ڈڈیال علاقہ اندر ہل جڑا نا، اس نی تساں نیاں ویڈیو ہونیاں نا، ہر ایک چیز، ہر لمحہ باخبر رکھنے ہو ساڑے۔ انشاءاللہ پھر اسی دوبارہ نویں سرے تو کم سٹارٹ کر رہے ہیں۔ کوئی مائک دا پرابلم سی، تساں کی پتہ ہے نا۔ آہو۔ تو مائک آیا جاسی، پر انشاءاللہ ڈڈیال دے جتنے بھی مسائل ہیں، انشاءاللہ انہاں کی ہائی لائٹ کیتا جاسی۔ صحیح ہے۔ تے چلو انشاءاللہ، تے اساں وی تساں تعاون کرساں، ساڑے نال وی کوئی تعاون کریا کرو، لوکاں کی بایا کرو۔ ہاں جی، انہاں یوٹیوب عثمان صاحب دا، عثمان آفیشل ہے نا؟ عثمان چوہان ڈڈیال۔ عثمان چوہان ڈڈیال آفیشل جڑا یوٹیوب چینل ہے، اس کی لازمی تساں سبسکرائب کرو اور انہاں بھائی نال لازمی تعاون کرو، تاکہ تساں کی ڈڈیال دی صورتحال نال اے باخبر رکھسن۔ انشاءاللہ اساں وی کوشش کرنے آں تساں لوکاں کی جڑے یو کے وی تکنے، اساں کی یورپ وی تکنے، اسی انہاں کی چاہنے آں کہ لوک تکن، انہاں اپنے علاقے نال جڑے لوکاں نی محبت ہونی ہے، او تکنے، محبت کرنے، او چاہنے کہ یار ڈڈیال دی جڑی صورتحال ہے، اساں تک لمحہ بلمحہ پہنچنی رہے۔ اسی وی کوشش کرنے آں کہ ڈڈیال دی کوئی وی صورتحال ہوے، کوئی وی مسئلہ مسائل ہوے، اسی تساں لوکاں نال شیئر کرنے آں کہ تاکہ تساں لوک طیب صاحب، اساں لوک ویسے وی رابطہ کرنے نے، طیب صاحب ساڑے کی ہر ایک چیز لمحہ لمحہ باخبر رکھنے نے، اساں بہت خوش ہاں، ٹھیک ہے۔ تے اساں وی ویڈیو تکنے آں، یقین کرو کہ اساں کی کسا چیز نا نہ پتہ ہوئے نا، تساں نا چینل کھولی نا میں یا فیس بک تے کھولی نا، اساں کی ہر پل نی خبر۔ راتی سکول بند ہوئے نا، 2 تو گھن کے 9 جیاں، سب تو پہلی خبر تساں نی لگی سی۔ اتھوں اساں پتہ لگی گیا کہ نکے نے سکول بند نے، اساں پھر سویرے ذرا کہ لیٹ اٹھے ہاں۔ اے بہوں بڑا فائدہ ہے، ٹھیک ہے، تساں ڈڈیال وچ بہوں اچھا کم کرنے ہو پے۔ تے تساں کول اچھنے نا مقصد اج اے سی کہ تساں نے مبارکباد دینی کہ جناب تساں نا چینل مونیٹائز ہونے تو بعد تساں کی پہلی پیمنٹ لبھی ہے۔ تساں بہت زیادہ تگ و دو کیتی ہے، محنت کیتی ہے۔ بس تساں نی دعا نال ہونی چاہیے، اللہ پاک بڑی مہربانی۔ مزید برکت دے۔ تے اللہ پاک اس دا انشاءاللہ چلو جی، اساں وی محنت کرنے آں پے، تے انشاءاللہ ساڑے وی ہاں، بس اللہ نے ذات باقیاں کی وی یہی میرا سبق ہے کہ یار تساں مستقل مزاجی نال اور صبر نال جتنا تساں مستقل مزاج رہسو تو تساں یوٹیوب تے کامیاب رہسو۔ ٹھیک ہے طیب صاحب، تساں نی بڑی مہربانی، تساں نا قیمتی ٹائم اساں کی دتا ہے۔ بہت شکریہ عثمان صاحب، تساں دی محبت ہے، تساں آئے ہو، تشریف آندی تساں میرے کول، تے تساں بڑا بڑا بہت بہت شکریہ۔ تساں میرے کول آئے ہو، باقی دیکھنے والے نا بہت بہت شکریہ۔ تے بس آخر پھر وہی گزارش ہے کہ عثمان صاحب دا چینل لازمی تساں سبسکرائب کرو۔ بڑی مہربانی۔ تے دوستو ٹھیک ہے، ملساں انشاءاللہ اگلی ویڈیو وچ، تب تک اللہ حافظ۔